بسم اللہ الرحمن الرحیم۔ گروپ نے تمام ساتھیاں کی السلام علیکم۔ اس لے جناب میں سہنسہ ہی ہاں۔ معذرت جی، کل کوئی ویڈیو اپلوڈ نہ کری سکیا۔ اس نی وجہ اے سی کہ میں اتھے نہ ساں، کدھرے گئے ہوئے ساں، میں اور بھائی ظفیر۔ باقی ماشاءاللہ اے روڈ جی تساں نے سامنے آ، جیڑے دوست بھائی جیڑا نا صبح شام جیڑا اس پر گزرنے نی اتھے آلے، او وی تکنے ہوسن۔ اور جیڑے بیرون ملک اچ او، اساں وی کوشش کرنے آں کہ جی روزانہ تساں کی ویڈیو سینڈ کراں اور تساں تکو۔ باقی امید ہے کہ کل اساں نا اگر موسم ٹھیک ہویا تاں کل انشاءاللہ جیڑا نا اساں نا روڈ نا کم شروع ہوسی۔ اور اے جیڑا تھوڑا جیا سٹیپ رہی گیا آ، اے کل کمپلیٹ ہوئی جاسی۔ فیر نیکسٹ اساں اگے کینی اور مرگلہ جانا چاہنے آں۔ جیڑے دوست میں گروپ وچ تکیا کہ ایسیاں گلاں کرنے ن کہ او جی تنقید کرنے ن لوگ، اس طرح نے کرنے ن۔ میں انہاں دوستاں کی وی اور جیڑے دوست اچھی طرح رائے دینے ن، انہاں نے وی احترام کرنا آ۔ اور اے ہی آساں کہ جس طرح اے پچھے گروپ چلیا آ، اساں کوشش کیتی ہے اس کی چلان نی، ساریاں دوستاں بھائیاں ملی تے اسے تے چلنا چاہینا آ۔ اور جتھے تک مرگلے نی گل رہی گئی، او اساں انشاءاللہ کرساں۔ میں کینی بھائیاں آلے جیڑے دوست احباب اس گروپ وچ ہن، کنیٹی، نم، سولہ کوٹلی، میں ایڈمن حضرات کی ریکویسٹ کرنا کہ تساں جیڑے بیرون ملک ہو ایڈمن، او وی کوشش کرو، اور جیڑے اندرون ملک ایڈمن ہو، تساں کوشش کرو، نم، چاولا، سولہ کوٹلی، ٹھیک ہے نا، مہاجر کیمپ، اے لوگ وی جیڑا نا اے روڈ استعمال کرنے ہن اور اساں وی کرنے آں۔ جیڑے لوگ اے کہنے کہ کینی کراس تک جانا آ، میں انہاں نی اس گل پر اتفاق کرنا آ، لیکن اگر جیڑے لوگ پرانے اس گروپ وچ ہن، جنہاں کول کوئی میسج ہن، اگر او چیک کرن، تے اساں براٹلا دا چڑھوئی اے روڈ جیڑا نا او آکھیا سی بھائی مختار صاحب اور ساریاں۔ دوسرا اے آ کہ کسے اک بندے نی اے گل نہیں، بھائی مختار ہوراں نی نہیں، اے تقریباً ساریاں دوستاں نی رائے آ۔ لیکن اساں اے وی آخیا سی کہ اساں تقریباً ڈیڑھ دو مہینے ہوئی گئے ن، اساں کینی نے جیڑے دوست ہن انہاں کی ایڈ کیتیاں وا کہ جب تک اے تین چار جیڑے اساں نے گراں ن اے نہ ملسن، اساں اس پروجیکٹ کی کمپلیٹ نہ کری سکنے۔ اس واسطے میں انہاں دوستاں کی ریکویسٹ کرنا آں جیڑے کینی بھائیاں آلے ن، چاولا، نم، سولہ کوٹلی، مہاجر کیمپ، ایڈمن حضرات کی میں ریکویسٹ کرنا کہ تساں اتھاں نے لوگ جیڑا نا او ایڈ کرو گروپ وچ اور کوشش کرو، اساں وی اپنے طور پر کوشش کرنے آں پے کہ اساں جیڑا نا ڈونیشن زیادہ سے زیادہ کٹھی کراں، کیونکہ جیڑے لوگ اس لے اعتراض کری رہے ن او اپنی جگہ بالکل ٹھیک ہن کہ براٹلا نے لوگاں اگر ڈونیشن دتی ہے تے او کینی کراس تک ہونی چاہینی ہے، اس تی بعد لے اگے جاسو تے تساں جیڑا نا اساں وی کوشش کرساں، لیکن اساں دیہاڑی پوری اتھے بھائی مختار ہوریں پتہ آ، بھائی ظفیر صاحب کی پتہ آ، بھائی سلیم اور جیڑے لوگ اساں اتھے صبح شام ہونے آں، اساں کی بڑا پریشانی ہونی ہے کہ لوکاں کی جیڑا نا اساں مطمئن کرنے آں یا انہاں نے جیڑے تاثرات ن او سننے آں اور انہاں کی اساں قائل کرنے کی کوشش کرنے کہ نہیں، اے گل اس طرح نہیں، اس طرح آ۔ باقی جیڑے دوست اگر تنقید پر جو تاں او تاں اساں پر ہی تنقید کرنے لوک، لیکن اساں اس گروپ کی چلانا آ جس طرح اساں چلائی رہے آں۔ بھائی مختار صاحب نی زیر نگرانی، اے کوئی اک بندے نا کریڈٹ انہاں کی نہیں صرف جانا، ساریاں کی جانا، جیڑا جس 500 روپیہ اتھا دتا او وی اس نا حقدار ہے۔ باقی میں ساریاں دوستاں نا شکریہ ادا کرنا آں جیڑے گروپ وچ اچھنے ہو، روزانہ جیڑا نا اپنے کم کاج چھوڑی تے جیڑا نا گروپ وچ ٹائم دینے ہو، اپنی جیڑا ڈونیشن دینے ہو۔ میں نیب گل صاحب نا شکریہ ادا کرنا جی، او سعودیہ رہی تے وی انہاں دوبارہ ڈونیشن دتی ہے، اور امید کرنا کہ سارے ممبر اس طرح جیڑا نا دوبارہ جیڑا نا ڈونیشن دیسن، اور تاں ہی اساں نا اے پروجیکٹ جیڑا نا کمپلیٹ ہوسی۔ اے چھوٹیاں موٹیاں جیڑیاں گلاں ن اساں اگنور کرنیاں پیسن۔ میں ساریاں دوستاں کی اک دفعہ فیر جیڑا ریکویسٹ کرنا آں کہ ڈونیشن نی سخت ضرورت ہے۔ اگر ڈونیشن اساں کول ہوسی تے اساں جیڑا نا اے ٹارگٹ اپنا جیڑا نا او اچیو کرساں۔ باقی جیڑا نا چھوٹیاں موٹیاں جو وی گلاں ہن، او بالکل اگنور کرو۔ تساں وی جیڑے بیرون ملک ہو، جیڑے اندرون ملک ہو، میں سارے ریکویسٹ کرنا آں، اگر تساں کسے نال بحث و تکرار کرسو تاں او گل لمی ہوسی۔ جس طرح کل اک پوسٹ شیئر ہوئی سی، اس تی پہلے وی شیئر ہونیاں رہیاں، کوئی اے نہیں کہ او پہلی پوسٹ سی۔ اگر پچھے جو تساں دے اک دو ویڈیو وی اجے وی ہن اس گروپ وچ، جیڑی سیاسی حوالے نال ن، لیکن اس کی اس طرح نہ کرو۔ میں ممبر حضرات جیڑے ن انہیں ریکویسٹ کرنا، اگر کوئی ایہہ جی پوسٹ شیئر ہوئی جانی ہے تاں تساں ایڈمن نال رابطہ کرو، اور پرسنلی اگر تساں اس بندے کی سمجھائی سکنے ہو تاں پرسنلی اس نا نمبر ہونا، اس پر جو واٹس ایپ کرو۔ گروپ وچ اگر تساں کرسو تاں فیر گل لمبی ہوئی جاسی۔ اگر کسے دوست کی ماڑی گل اچھی نہ لگی ہے تاں میں معذرت چاہنا آں، لیکن میں اپنا جیہڑا ماڑا پوائنٹ آف ویو ہے، او میں اس گروپ وچ شیئر کرنے نا حقدار ہاں۔ باقی اساں انشاءاللہ تساں دسیا آ کہ او جیہڑے او دو اساں نے سٹیپ ہین، جب تک اے ڈونیشن ہور نہ ہوسی یا اے جیہڑے کینی، نم، چاولا، سولہ کوٹلی، کنیٹی، مہاجر کیمپ، اتھاں نے لوک ایڈ کرو دوست۔ اساں وی انہاں کی پرسنلی ریکویسٹ کرنے آں، بلکہ جیہڑے وی ملے نا اساں انہاں کی کوشش کرنے آں، لیکن ایڈمن حضرات جیہڑے او اتھاں نے لوک ایڈ کرو، انہاں نا تعاون ہوسی تاں اساں جلدی اپنا جیہڑا نا او جیہڑا اساں نا ٹارگٹ ہے اچیو کرساں۔ باقی جیہڑے لوک اتھے نے اساں واسطے او وی قابل احترام ہن، انہاں نی رائے قابل احترام ہے، جس طرح او آخنے اساں انہاں کی جیہڑا نا اپنی سمجھ اور بساط نے مطابق انہیں سمجھانے آں۔ باقی جیہڑا نا کل واسطے معذرت، کل جیہڑا نا او میں کوئی ویڈیو اپڈیٹ نہ کری سکیا۔ باقی جتنے وی دوست احباب، انکل افضل صاحب ہن، شفیق بٹ صاحب، ماسٹر آصف جاوید صاحب، انکل رحمت اللہ، بھائی مختار، بھائی افتخار، شہزاد مکہ، ندیم اٹلی، اس تی بعد جیہڑا نا اورنگزیب صاحب چاولا آلے، جتنے وی دوست احباب ہن جی، میں انہاں نا شکریہ ادا کرنا۔ گروپ وچ ٹائم دینے جی، اپنے جیہڑا نا او بیرون ملک رہی تے وی اپنے کم کاج چھوڑی اساں واسطے او کرنے نے۔ کسے اک نی گل، سارے اساں ملے آں تے اساں نا جیہڑا نا اے ماشاءاللہ اساں نی پیاری روڈ بنی ہے۔ باقی ساریاں دوستاں نا شکریہ جیہڑے ریٹن میسج دینے، اور انشاءاللہ اساں کی جیہڑا نا اج اساں نا کم بند ہے، اور جیہڑا نا کل امید ہے کہ اگر بارش نہ ہوئی تاں اساں کم سٹارٹ کرساں۔ والسلام۔ السلام علیکم۔ یونین کونسل براٹلا نے سارے دوستاں بھائیاں کی پیار بھرا سلام۔ میں ماجد خان بولی رہیا جی، سہنسہ براٹلا آلا۔ اس لے اساں جی مرگلہ، ماشاءاللہ اج اساں نے راجہ عجائب صاحب، انہاں صبح نے اتھا لگے ہوئے جی، میں تاں ہنی آیا پتہ لگا تے، صبح نے انہاں بکلین لائی ہوئی ہے، جیہڑا متبادل رستہ سی مرگلہ۔ نیچے اساں سولنگ ہوئی رہی ہے تے اپر جیہڑا نا اساں اس کی کھولنے نا پروگرام سی۔ ماشاءاللہ اج تقریباً جیہڑا نا اساں نا کم ہوئی گیا آ، بکلین لگی ہوئی ہے۔ اے اپر وی رستہ جیہڑا نا او بنائی آئی ہے، اور انشاءاللہ جیہڑا اللہ نے بس خیر رہی، کل اے رستہ کھلی جاسی۔ اساں فیر چلو بآسانی سولنگ جیہڑی دوسری سائیڈ پر اساں لانے ساں پے وے، او اساں نی ہوئی جاسی کمپلیٹ۔ فیر اساں اتھاں آئی جاساں مرگلہ، کیونکہ کینی طارق بٹ صاحب نی کوٹھی کول وی جیہڑا نا اتھا وی تھوڑی بہتی اساں کی جیہڑا نا او سولنگ کرنی پیسی، یا مٹی روڑی نوائی تے او 200 فٹ ہے جگہ او کرنی پیسی۔ باقی ہے روڈ کھلی گئی ہے جی اپلی، انشاءاللہ کل تھی جیہڑا نا گڈیاں اس رستے آئیسن۔ باقی صبح تساں اپڈیٹ کیتا سی، ڈونیشن نی اساں سخت ضرورت ہے جی۔ جتنے مخیر حضرات ہن، تساں اگے ریکویسٹ کرنے آں جی، اپنی جان اور مال نا صدقہ جیہڑا نا او کڈو، اور اساں اے روڈ جیہڑا نا جیہڑے دو پوائنٹ ہن، مرگلہ اور کینی، اے کری تے اساں واپس بی پلانی طرف جاساں، جیہڑے اساں جگہ چھوڑیاں ون۔ کچھ لوگ ظاہر ہے جیہڑا نا او آخنے جی کہ نہیں سو کینی کراس تک کرو، لیکن جس طرح اساں پلان سی، اساں جیہڑا نا او مشکل جگہ کرنی اساں تے دوئے مشکل جگہ ن۔ اور انشاءاللہ جیہڑا نا اساں اے کری تے اس تی بعد پچھے جیہڑیاں جگہ چھوڑیاں ن او وی کرساں انشاءاللہ، اللہ نے اس خیر رہی۔ باقی سارے جیہڑے دوست احباب ہن، جیہڑے وائس کلپ چھوڑنے ہن یا جیہڑے ریٹن میسج اور جنہیں ڈونیشن اساں وصول ہوئی ہے، انہاں ساریاں نا شکریہ جی۔ اور میں امید کرنا کہ اے اساں نا کم پایہ تکمیل تک جلد از جلد پہنچسی۔ جس طرح لوگ تعاون کری رہے ہن، اپنے صدقات عطیات اساں دئی رہے ہن، اس طرح اساں اے دو سٹیپ کری تے جیہڑا نا پچھے جاساں۔ میں کینی بھائیاں، چاولا، کنیٹی، مہاجر کیمپ، کوٹلی 16، نمب، ساریاں دوستاں کی ریکویسٹ کرنا جی، تساں جیہڑے لوگ اتھے ہن، مخیر حضرات ہو، دل کھولی تے جیہڑا نا او ڈونیشن دیو اور اساں اے روڈ جیہڑا نا کمپلیٹ کراں، کیونکہ تساں نے تعاون نال ہی اے سب کچھ ہوئی سکنا آ۔ اساں تاں کوشش کری رہے آں اپنے طور پر جیہڑی اساں نی ہے آ، جس طرح اساں نا گروپ یونین کونسل براٹلا نا گروپ ہے، اساں جیہڑا نا کوشش کری رہے آں، لیکن تساں دوست احباب وی جیہڑے انہاں علاقے نال تعلق رکھنے ہو، تساں اساں نال تعاون کرسو تاں اساں جلد از جلد اس کی جیہڑا نا کمپلیٹ کرساں۔ باقی میں ساریاں دوستاں نا اک دفعہ فیر شکریہ ادا کرنا جی۔ روڈ اساں نی اپر مرگلے آلی کھلی گئی ہے۔ تمام گڈیاں جیہڑیاں بڑیاں چھوٹیاں ن، او اس روڈ تھی گزرسن تے نیچے آلی روڈ اساں بند کری تے اس کی جیہڑا نا اساں سولنگ کرساں جیہڑی باقی رہی گئی ہے۔ اوکے جی، والسلام۔